بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، منی عزیزاں، اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ اللہ رب العزت مئے شمئے نیکیں اعمالاں قبول بکا و مارا مزید توفیق بدا۔ منی عزیزاں، صحابہ کرام فضائل بیان کنگا رند ہمے مناسب بی مئے واسطہ کہ ما یک صحابی یا صحابی ءِ مثال بزیریں و ای لہتے فضائلاں بیان بکنیں۔ اللہ رب العزت مارا شمارا توفیق بدا کہ ما وتی دینا بسکیں و دین سرا عمل بکنیں۔ گڑا مناسب بی ہمے کہ مئے دماغا ات کہ ما عائشہ رضی اللہ عنہا پاک دامنیں لوگی ءِ، رسول صلی اللہ علیہ وسلم ءِ پاک دامنیں لوگی ءِ فضائل ما بیان بکنیں و بزانیں کہ اے قدر چی ایں قرآن و سنتانی تہا۔ گڑا اے وہدا آتک مئے شیخ ءِ، اللہ رب العزت جزائے خیر بدنت، شیخ ابو الحسن العتیبی ءِ یک مبارکیں کتابے، آئی ءَ 10 فضیلت بیان کتا، جمع کتا عائشہ رضی اللہ عنہا ءِ۔ گڑا انشاءاللہ اے تلاہ ءِ تال سرا اتکاں مئے دیما، گڑا ما انشاءاللہ دیوان ءَ وتیگا ہمے مبارکیں کتاب ءَ چہ وانیں و سرپدی زیریں انشاءاللہ۔ الشیخ اللہ جزائے خیر بدنت، فرمائنی وتی کتاب ءِ بنداتا کہ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد خاتم النبيين وعلى أزواجه أمهات المؤمنين۔ حمد و ثنا رند و درود شریف رند رسول صلی اللہ علیہ وسلم سرا و آئی لوگیانی سرا رند شیخا فرمائتا، أما بعد، فهذا جزء لطيف ضمنته 10 فضائل من فضائل أم المؤمنين عائشة بنت أبي بكر رضي الله عنها، کہ اے 10 فضیلتاں ما اے مبارکیں جزء ءِ بزاں کتاب ءِ تہا کتگاں۔ وقد أوجزت فيه القول، گوشی تہا ما دراج نہ کتگاں، مختصر طریقہ بیان کتگاں۔ وأسأل الله عز وجل أن يجعله خالصا لوجهه نافعا لعباده، آمين۔ و شیخ اللہ جزا خیر بدا، دعا لوٹتا کہ اے کار اللہ رب العزت واسطہ بہ بی و اے بندیاں فائدہ نفع چست بکننت اے مبارکیں کتابا چہ، و انچوش بی انشاءاللہ بإذن اللہ عز وجل۔ شیخ بیان کتا گڑا عزیزاں عائشہ رضی اللہ عنہا فضائل، اولی فضیلت ذکر کتا شیخ اے مبارکیں کتاب توکا گوشتگے کہ أنها من أزواج النبي صلى الله عليه وسلم، وهذه فضيلة ظاهرة ومنقبة باهرة۔ کہ اے عائشہ رضی اللہ عنہا رسول صلی اللہ علیہ وسلم ءِ لوگا چی ایں، امہات المؤمنین، کہ مؤمنانی مات ایں۔ و یک ظاہریں فضیلتے عائشہ رضی اللہ عنہا ءِ واسطہ۔ اللہ رب العزت چمیکہ عزیز فرمائتا و شیخ ءَ آیت ذکر کتا، قال الله تعالى: النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم۔ کہ لوگی، انبیاءانی، پیغمبرانی لوگی مؤمنانی ماتاں۔ عن عائشة رضي الله عنها، عائشہ جند گپ ادا ذکر کتا شیخا کہ أن رسول الله صلى الله عليه وسلم تزوجها، کہ رسول صلی اللہ علیہ وسلم سیر کتا ای گوما، وهي بنت 6، آ 6 سالی چکے، وبنى بها وهي بنت 9، او ای لوگا پترتا رسول صلی اللہ علیہ وسلم، ایا 9 سال بیتا، ومات عنها وهي بنت 18۔ او رسول صلی اللہ علیہ وسلم ہمے وہدا کہ وفات بیتا، گڑا عائشہ رضی اللہ عنہا 18 سال بیتا۔ انچو کہ شما عزیزاں زانے، پیسرا جنین بیتگاں، جنین چک بیتگاں، آ کم عمرا سک جنین بیتگاں و لوگ ءِ ڈبہ ہم زرتگے۔ و دومی فضیلتیں کہ شیخ ءَ ذکر کتگا، اے عائشہ رضی اللہ عنہا، ان اللہ عز وجل اختارها زوجة لنبیه صلی اللہ علیہ وسلم۔ اللہ رب العزت عائشہ رضی اللہ عنہا در چتا آ یک لوگی جن بہ بیتے رسول صلی اللہ علیہ وسلم واسطہ۔ رسول صلی اللہ علیہ وسلم جن بہ بی، اللہ رب العزت اے چیز اختیار کتا۔ عائشہ رضی اللہ عنہا فرمائتا، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ رسول صلی اللہ علیہ وسلم آ گوشتا، اریتک فی المنام ثلاث لیال، کہ ما وابا ترا، تو پیش دارگ بیتگے منا سے شپا، جاءنی بک الملک فی سرقة من حریر، یا فرشتہ ءَ ترا آرتا یک حریر ٹکرے تہا۔ فیقول، و یہ گوشتا، هذه امرأتک، کہ ای تئی لوگی ایں۔ فأكشف عن وجهك فإذا أنت هي، کہ ما آدیگ کتا و تئی دیم چارتا کہ ای تو بیتگے۔ فأقول إن يك هذا من عند الله يمضه۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائی کہ ما گوشتا، ای اللہ رب العزت طرفا ایں، گڑا اللہ رب العزت ای چیزا پورا کاں۔ و پیغمبرانی واب عزیزاں، انچو کہ شما زانے، یک وحی ایں، آسمانا چی یک حکمے، اللہ رب العزت طرفا چی یک حکمے۔ شیخ فرمائیت کہ ورؤيا الأنبياء وحي۔ قال ابن عباس رضي الله عنهما، ابن عباس گپ ذکر کت کہ كانت رؤيا الأنبياء وحيا، کہ پیغمبرانی واب یک وحی بیتا، اشکے وابی نہ بیتا۔ شیطان چمکا آیانی وابا دخل اندازی کت نہ کاں۔ امام ابن قیم ہم فرمائتا، چونکہ شیخ ذکر کتا، وقال ابن القیم رحمه الله، رؤيا الأنبياء عليهم السلام وحي، پیغمبرانی واب یک وحی۔ بزاں قرآن و سنت وڑا چتو یکے حکم رسی، ای وحی ایں، پیغمبرانی واب ہم اللہ رب العزت طرفا آیانی سرا یک حکمے، فإنها معصومة من الشيطان، پیغمبرانی واب بزاں شیطان دخل اندازیا چے دیراں۔ وهذا باتفاق الأمة، وهذا باتفاق الأمة، ای امت سجے اتفاق ایں اے چیز سرا۔ مدارج السالکین امام ابن قیم چیز ذکر کتا۔ گڑا منی عزیزاں، سیمی فضیلت ہمشے کہ رسول صلی اللہ علیہ وسلم عائشہ رضی اللہ عنہا لوگی دنیا و آخرتا۔ عائشہ رضی اللہ عنہا فرمائتا کہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال لها، کہ رسول صلی اللہ علیہ وسلم یا روچے یہ گوشتا کہ أما ترضين أن تكوني زوجتي في الدنيا والآخرة، کہ ترا وش نبی کہ تو منی لوگی ببے دنیا و آخرتا؟ عائشہ رضی اللہ عنہا گوشی، قلت بلى والله، گوشتگی، چتو من راضی نباں بزاں؟ و چتو یہ جنینی راضی نبیتیں دنیا تہا کہ آ لوگی ببی شتریں و بہتریں مردمے اے دنیا سرزمین سرا و سجے پیغمبرانی سردار لوگی ببی۔ گڑا عائشہ رضی اللہ عنہا فرمائتا، بلى والله۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، فأنت زوجتي في الدنيا والآخرة، گڑا تو منی لوگی دنیا و آخرتا۔ چارمی فضیلت عزیزاں کہ شیخ ذکر کتا عائشہ رضی اللہ عنہا بابتا کہ أنها أحب أزواج النبي صلى الله عليه وسلم إليه، کہ رسول صلی اللہ علیہ وسلم دوستریں لوگی بیتا عائشہ رضی اللہ عنہا۔ انچو کہ عمرو بن العاص جست کتا رسول صلی اللہ علیہ وسلم، أي الناس أحب إليك؟ کجا مردم تئی کرا ترا دوستریں؟ گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، عائشہ۔ امام ابن عباس رضی اللہ عنہما فرمائتا، عائشہ رضی اللہ عنہا واسطہ گوشتگی کہ عائشہ رضی اللہ عنہا وتی دنیا آخری وہدا بیتا، اللہ رب العزت طرفا روگا بیتا۔ گڑا گوشتگی کہ كنت أحب نساء رسول الله صلى الله عليه وسلم، تو رسول صلی اللہ علیہ وسلم دوستریں لوگی بیتگے۔ پنچمی فضیلت، انچو کہ شیخ ذکر کتا عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم گوشتا ام سلمہ واسطہ کہ لا تؤذيني في عائشة، کہ منا اذیت مدیے عائشہ رضی اللہ عنہا بابتا۔ فإنه والله ما نزل علي الوحي وأنا في لحاف امرأة منكن غيرها۔ کہ وحی من سرا نازل نبیتا، ما یکی چادر تہا بیتگاں بید عائشہ رضی اللہ عنہا۔ ہمشی عائشہ رضی اللہ عنہا منزلت ای دین تہا۔ گڑا ما بزانے کہ عائشہ رضی اللہ عنہا کئے و ای حقا ما بزانے پاک دامنے جنینے۔ و گڑا ششمی فضیلت منی عزیزاں، ہمشی عائشہ رضی اللہ عنہا بابتا رسول صلی اللہ علیہ وسلم فرمائندا کہ فضل عائشة على النساء كفضل الثريد على سائر الطعام۔ عائشہ رضی اللہ عنہا فضل و فضیلت ہمشی سجیں جنینانی سرا، ہنچو کہ تریت فضیلتے باقی ورگانی سرا۔ چمیکا ورگا ہم آرام تر ورگ بی و طاقت ہم درستیں چیزاں چی ہم گیشتر داں و نرمتریں درستیں چیزاں چی، ہنچو کہ علماء کرام فرمائتا۔ ہپتمی فضیلت منی عزیزاں ہمشی، انچو کہ شیخ ذکر کتا، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا وتی جنی چک واسطہ فاطمہ رضی اللہ عنہا گوشتگی کہ یا بنی الست تحبین ما احب، کہ تو ہما چیز ترا دوست نبی کہ منا دوست بی؟ قالت بلی۔ فاطمہ فرمائتا، بی بی فاطمہ فرمائتا کہ ہو۔ قال فاحبی هذه، گڑا دوست بدار اشیا۔ و رسول صلی اللہ علیہ وسلم مطلب بیتا کہ دوست بدار عائشہ رضی اللہ عنہا۔ ای حدیث ہم صحیح بخاری تہائیں عزیزاں۔ و ہشتمی فضیلت ہمشی کہ انچو شیخ ذکر کتا، ان النبی صلی اللہ علیہ وسلم اقرأها السلام من جبریل، کہ رسول صلی اللہ علیہ وسلم عائشہ رضی اللہ عنہا سلام داتا، سلام جبریل رسیتا عائشہ رضی اللہ عنہا واسطہ۔ عائشہ رضی اللہ عنہا فرمائتا، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال لها یوما، یا روچی رسول صلی اللہ علیہ وسلم گوشتا عائشہ رضی اللہ عنہا واسطہ، یا عائش، کہ یا عائشہ، هذا جبریل یقرئک السلام، اے جبریل ترا سلام دیگائیں۔ گڑا سلام جواب عائشہ رضی اللہ عنہا داتا۔ ہمشی منزلت کہ جبریل سجیں فرشتیانی سردارے سلام کن مئے ماتا رضی اللہ عنہا۔ انگا بیائیں منافق بد بگشاں۔ اے منزلت جنینا، اے جاگہ یکی جنین اے جاگہ بی بی رسول صلی اللہ علیہ وسلم کرا انگا بد بسوچنت منافق اش بابتا۔ اش نہمی فضیلت ہمشی عزیزاں کہ اللہ رب العزت پاک دامنی گواہی داتا اشی اے جنین عائشہ رضی اللہ عنہا مئے مات و سجیں مؤمنانی مات، اشی گواہی داتا اللہ رب العزت قرآن نازل کتا، ہرچ مسیتی تہا وانگ بی تاں قیامت روچا۔ اللہ رب العزت فرمائتا، ان الذين جاءوا بالافك عصبة منكم لا تحسبوه شرا لكم، کہ ہمے بد گوشتا منافقاں عائشہ رضی اللہ عنہا، اے یک افکی دروگیں گپی، اشیا گمان مکنے کہ اے بدے شم واسطہ، بل هو خیر لکم، اے یک خیرے شم واسطہ۔ لكل امرئ منهم ما اكتسب من الاثم، ہر یکے ای وتی واسطہ ہرچ گناہ کٹتگے۔ 11 آیتاں سورت نور تہایاں اللہ رب العزت نازل کتگاں، آ وانگ باں تا قیامت روچا۔ اے دلیلاں و ثبوتاں و گواہاں عائشہ رضی اللہ عنہا پاک دامنی ء۔ و اللہ رب العزت عزیزاں مئے عمرا دراج بکاں طاعت سرا، و انشاءاللہ اے سجیں قصہ ء اے حدیث تہا تک انشاءاللہ بلوچی توکا وانے و ترجمہ کنے و ہرچ علم اے تہا ہستے آ علم انشاءاللہ زیرے۔ امام ابن عباس فرمائتا، انزل الله براءتك من فوق سبع سماوات، فأصبح ليس مسجد من مساجد الله يذكر فيه الله إلا تتلى فيه براءتك آناء الليل وآناء النهار۔ اللہ رب العزت تی پاک دامنی یا عائشہ نازل کتا ہپت آسمان برزا چے۔ و ہچ مسیتی باقی نبیتا۔ ای توکا اللہ رب العزت ذکر بیتے، بیدے کہ ای آیات وانگ بنتیں صحب و شپا۔ و آدگہ دہمی فضیلت ہمشیں عزیزاں کہ رسول صلی اللہ علیہ وسلم لوگا عائشہ رضی اللہ عنہا وفات بیتا و آئی بارگا عائشہ رضی اللہ عنہا وفات بیتا و آئی کٹا بیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفات بیتا و آئی لوگا رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں جسم کل کنگ بیتا۔ عائشہ رضی اللہ عنہا فرمائتا کہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم كان يسأل في مرضه الذي مات فيه، کہ رسول صلی اللہ علیہ وسلم وتی بیماریا، ہمے بیماریا کہ وفات بیتا، جست کتگے، أين أنا غدا، أين أنا غدا، کہ باندا ما کجایاں، کجام لوگی بارگیں۔ رسول صلی اللہ علیہ وسلم مطلب بیتا کہ ما عائشہ رضی اللہ عنہا لوگا ببن۔ فأذن له أزواجه يكون حيث شاء۔ گڑا سجیں لوگیاں اجازت داتا کہ ہما لوگا ببی کہ ہما جاگہ لوٹی۔ گڑا عائشہ رضی اللہ عنہا لوگا بیتا۔ عائشہ رضی اللہ عنہا فرمائتا، فمات في اليوم الذي كان يدور علي فيه في بيتي۔ گڑا ہما روچ بیتا کہ باریگ بیتا عائشہ رضی اللہ عنہا، اے روچ رسول صلی اللہ علیہ وسلم وفات بیتا۔ فقبضه الله وإن رأسه لبين نحري وسحري۔ ہلار جاہا و رسول صلی اللہ علیہ وسلم ہلار جاہا عائشہ رضی اللہ عنہا و کٹا بیتا، ہمے جاگہا وفات بیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و آخری وتی ساہ رسول صلی اللہ علیہ وسلم کشتگاں، وتی زندگی آخری ساہ بیتگاں، آ عائشہ رضی اللہ عنہا کٹا بیتا۔ امام ابو بکر الآجری رحمہ اللہ گپ ذکر کتا، شیخ ای کتاب آخرہ گوشتگی، لقد خاب وخسر من أصبح وأمسى وفي قلبه بغض لعائشة۔ چہ واقعی نقصان تہا بی ہما مردم کہ صحب و شپا ای دل تہا یک بدی است عائشہ رضی اللہ عنہا واسطہ۔ پرچا؟ چمیکاں یکے انچو فضیلت قرآن و سنت تہا ببی، انگا یک مسلمانے بیتیں، آ بگشی کہ من دلا چیزے استیں عائشہ رضی اللہ عنہا واسطہ، بدی استیں، مسلمانی کارا عزیزاں بہ نکاں۔ گڑا اللہ رب العزت کرا دعا ایں کہ اللہ رب العزت مارا شمارا اے دین سرپدی بداں و مارا ہمے توفیقا بداں کہ ما بزانیں امہات المؤمنین رسول صلی اللہ علیہ وسلم لوگی کیاں و یک اے رسالہ، یک پیغامی ہم مارا دینے تی مات گہارانی واسطہ۔ بچارے رسول صلی اللہ علیہ وسلم لوگی و چک چتو بیتگاں، ہمانی طریقہ روگے کوششا بکنے، چمیکہ اے چیز شمارا دنیا و آخرتا شمارا کامیات کاں، دنیا شما آرام بے وتی لوگان تہا و آخرتا شما جاگہ جنت بی۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.